پنهنجي قدرت سين قائم آهي قديم. والي واحد وحده رازق رب رحيم. ٿيو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان. لطيف سرڪار جي رسالي ۾ هي پهريون بيت جيڪو ڌڻي جي واکاڻ جي لاء آهي. پنهنجي پروگرام جي انهي بيت سان شروعات ڪجي ٿي ۽ هاڻي پنهنجي قلبن کي پنهنجي منن کي منور ڪرڻ جي لاء الله سائين جي ڀلاري ڪلام جي تلاوت ٻڌڻ جي لاء اسان حافظ سڳورا اسان جي محفل ۾ ڪافي ويٺا آهن انهن مان حافظ ولي محمد رند صاحب کي دعوت ڏينداسين ته هو اچن ۽ تلاوت ڪلام پاڪ ڪرڻ فرمائين. حافظ ولي محمد رند صاحب. الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت.